تے تہاݙے جی کورونا دے ہݨ جی سیزن چلدا ہے، تے کوئی نظم شظم کورونا دے بارے لکھی نے؟ بالکل جی، میں کوشش کیتی ہے ہک کورونا دے بارے میں تہاکوں سݨوینا تھوڑی جئی، اس وبا دے بارے۔ اللہ تعالیٰ رحم کرے اس ملک تے ساݙے تے، پوری دنیا وچ پھیلیا ہے، بڑیاں جاناں ضائع تھئیاں۔ تے اس تے میں ہک کوشش تھوڑی جئی کیتی ہے، میں تہاکوں سݨوینا۔ جی جی۔ سݨو گورنمنٹ دا پیغام لوکو، نہ سمجھو اس کوں عام لوکو۔ ٻہوں بھیڑی یارو بیماری ہے، وچ پھیلی دنیا ساری ہے۔ نس چھوڑا کوئی کونا ہے، اے وائرس لوکو کرونا ہے۔ اس ملک دے ملک تباہ کیتے، ماواں توں پتر جدا کیتے۔ ٻہوں تیزی نال پئی ودھدی ہے، بندے توں بندے کوں لڳدی ہے۔ سݨو اس دی ہکا اے ڳالھ ہنے، اس بیماری دا واحد اے حل ہنے۔ ڳالھ ذہن اچ رکھو خاص لوکو، کرو اپݨی خاص احتیاط لوکو۔ جیڑھی گورنمنٹ لوکو ساݙی اے، او ول ول اے پئی آہدی اے۔ تساں ݙرݨا نی، بس لڑݨا ہے، کرونا دا مقابلہ کرݨا ہے۔ ٻہوں مشکلاں راہ وچ آوݨیاں ہن، تکلیفاں سر تے چاوݨیاں ہن۔ ڳالھ دل وچ عمران دی پاؤ لوکو، بس اپݨے گھر وچ رہو لوکو۔ تھوڑا اپݨے آپ تے جبر کرو، ہک ہفتہ بس چا صبر کرو۔ ہر حربہ گورنمنٹ کر رہی ہے، کرونا دا مقابلہ کر رہی ہے۔ گورنمنٹ دا اساں وی ساتھ ݙیواں، کر ہک اساں ݙینہہ تے رات ݙیواں۔ کرسو عمل اس تے جیݙا وے، ہنے اپݨا لوکو فائدہ وے۔ نہ جمع لوکو مال کرائے، غریب ڳوانڈھی دا وی خیال کرائے۔ کیوں مسجداں ہن ویران لوکو، کدی کیتا نے کوئی دھیان لوکو؟ کیوں ہتھ ݙیوݨ توں ملدے ہو، کیوں ڳل لاوݨ توں ݙردے ہو؟ ݙساں اصلی تہاکوں راز لوکو، ہنے رب دی ذات ناراض لوکو۔ او رب نوں مناوݨ دا ول ݙساں، او رب نوں مناوݨ دا ول ݙساں، تہاکوں اس مسئلے دا حل ݙساں۔ کرو توبہ، رب نال پیار کرو، رو رو کے استغفار کرو۔ مخلوق کوں رب ٻہوں پیارا ہے، نالے مدنی یار سہارا ہے۔ میکوں پک کے کرونا ٹل ویسی، تھی اس مسئلے دا حل ویسی۔ تیکوں واسطہ پاک محمد دا، جینکوں عرشاں دے کول سݙایا ہئی۔ تیکوں واسطہ محمد دے یاراں دا، نالے واسطہ پنجاں تے 12 دا۔ تیکوں واسطہ علی دے لال دا ہے، معصوم اصغر جئیں ٻال دا ہے۔ تیکوں واسطہ حسین دے سجدے دا، نالے واسطہ آخری نماز دا ہے۔ اساں بدکار سہی، گناہگار سہی، توں رحیم وی ہیں، توں کریم وی ہیں۔ دل ساݙا چورو چور مولا، ساݙی توبہ کر منظور مولا۔ کر ساتے کرم دی بھال مولا، ݙکھ پاکستان دے ٹال مولا۔ منگے رب کولوں حسرت ایہا دعا، اس کرونا توں ساݙی جان چھڑا۔ بہت شکریہ سر، ٹائم دینے کا۔ آخر میں ہمارا کمنٹ دے دیں ہمارے دیکھنے والے ویورز کو، ہماری ٹیم کے لیے بھی کچھ بتا دیں کہ آپ جو پیغام دینا چاہتے ہیں۔ بس جی، پیغام ایہہ کجھ ہے کہ ہک تاں اے کہ تہاݙا بڑا شکریہ، تساں اے ہک بڑی اچھی کوشش کریندے پئے ہو۔ مطلب دیہاتاں چ ونڄ کے تے مطلب ہک جیڑھے گمنام جئیں شاعر ہن جیکے انہاں کوں تساں اتے اݨیندے پئے ہو، اے تہاݙا ٻہوں ہک اچھا کم ہے۔ ݙوجھا، جیڑھا میݙا پیغام ہک ہے، خاص طور تے اپݨی پاکستان دی عوام واسطے یا دنیا دے جیڑھی ہن یا مسلمان ہن یا جیڑھی ہن بھئی، ہک ٻئے نال جیڑھا نا ہس کے رہو، مطلب ہس کے ابھرو، ہس کے ملو تے ہک ٻئے نال پیار محبت کرو۔ زندگی ہے اے چار ݙیہاڑے، چار ݙیہاڑے زندگی، چار ݙیہاڑے زندگی دے وچ ہک ٻئے نال کوئی مطلب لڑائی جھگڑا نہ کرو، ہک ٻئے کوں کوئی پریشان نہ کرو، امن نال رہو تے اللہ تعالیٰ کوں خوش کرو، نماز روزہ اے کرو، مطلب ہک دی زندگی دا ہک طریقہ رسول کریم صلی اللہ علیہ وسلم ݙس ڳئے، اس طریقے تے اساں چلاں تاں کوئی راہ دے وچ مشکلات نہ آسن۔ میرا پیغام صرف اے ہے کہ بھئی ہک ٻئے نال پیار بانٹو، کوئی ہک ٻئے نال نفرتاں کوں ختم کرو۔ تساں جی سݨے شاعر حسرت خان ترنگوی کوں، انہاں دے پیغام وی تساں سݨ گھدو جی، تے نال نال ساݙا وی پیغام ہے۔ تہاکوں ویڈیو اے انشاءاللہ انہاں دی تساں ݙیکھسو تاں مزہ وی کریسی، لیکن تساں جے ویڈیو ݙیکھ کے تے تلے اچھے اچھے کمنٹ کیتا کرو تاکہ ساݙی ٹیم دی وی حوصلہ افزائی تھیوے اور تہاکوں اسی طرح نویں توں نویں ویڈیو ݙیکھݨ کوں ملے۔ تے انشاءاللہ وت نئے پروگرام دے نال بعد میں حاضر تھیساں، تب تک کے لیے مجھے اجازت دیجیے، اللہ حافظ۔